سلام دوستان عزیز، این نشر دیگری برنامه ترانسفر در عمل است. زمانی کاری روزانه زمستانه ترانسفری و الکی شماری زیادی گزارش‌های ترانسفری انجام شدند که در دوام زیاده از 20 دقیقه بعدی برایتان خواهیم گفت. نخست هم به طور رمزی از تغییرات‌های کادری در فوتبال وطن شروع می‌کنیم و گفتنیم که در کلوب مرکزی ورزشی ارتش هم سرآغاز موسم الکی تغییرات‌های کلی به چشم می‌رسند. ارتشان الکی با 6 بازیگر خویش از زمره سوروپوجا یوسوپوف، بختیار چوریف، عباس اندلیبوف، اسدالله جورابک زاده، خورشید تیمور جورایف و خورشید عبداللهیف خیرخوش کردند. بعد جواب دادن 6 بازیگر ضرور می‌آید که باز 6 نفر دیگری فوتبال بازان خدمت ناکردگی را با همین بهانه طریق قسم‌های حربی شامل دسته کنند. در گراند دیگری فوتبالی تاجیک از شمال کشور که علاقه یک سال باز گراند نو گرانگ است، بعد جستجوی نوانقدر طولانی مربیان خارج و گرفتن جوابی نه از 4 طرف جغرافی، اخیراً مراتبه سیوم به خدمت بچه‌های وادی زار شدند. راستش را اگر بگویم، یکی از چنین بچه‌های کارچلان وادی حصار زرنسار رستم خوجایف میباشد که در پایتخت شمالی کشور جامدان غون میکرد. همین طریق رستم خوجایف مراتبه سیوم و وظیفه سرمربیگی دسته فوتبال خوجند تعیین گردید. بعدی مهاجرت سیم باره خویش به شمال کشور، رستم نظریویچ این مورد لانه الکی ویران شده عقابان را با همراهی سابق سرمربی این تیم و عین حال دیرکتور اجرایی این دسته فروخ مرافیف آباد خواهد کرد. ولی تا کجا هر دو اینها لانه ساز و خانه ساز خواهند بود؟ زور و توان دسته‌های سرموشک چون روشن و استقلال و الکی گپزن اساسی از میان سعودیان اسخط اثبات خواهد کرد. در خودی دسته روشن کلوب نیست تا حال بازیگران دسته اساسی به قول به صاحبند، زیرا صاحب بازیگران کسبی یا خود تمرین دهنده اساسی آنها طاهر مومنوف به طور دیپلماتی اگر گویم با انجام مهلت قرارداد 1 ساله از تیم روشن رفته است. راستی گپ را اگر بگویم، تا حال در تیم الکی از خود رفته و باز هم زور شده از کلاه برینه کم اندر کم مربیان و فرصت‌های طولانی طاقت می‌کنند. ولی طاهر مومنوف در این فرصت کاری خویش توانست برنده سوپر جام تاجیکستان، فینالیست جام تاجیکستان شود و در چمپیونات زینه الکی میروز شده دوم را برای جنوبی‌های سرقدرت تامین نماید. در آخر کار همین را میتوان اشاره کرد که اگر مربی 3 بار در یک موسم شکننده استقلال اگر برابران روشن پسند نامد، مشکل است گفتند که دیگر باره با دلخواه متخصص میتوان در یک موسم 3 مراتب بر استقلال ظفر یافت. خلاص که دیرکتور روشن غیلتری مرخمیدوم به فعل ابراموویچ و باولی را دارد و در مربیگی عوض کنی خون ندارد و به قول با 7 و 8 کنی انیق کار حل نمی شود. در تاجیکستان آفتابی که سرموشکترین های فوتبالی تا حال مربی ندارند، در انگلیای بارانی باشد هیچ از گرفتن بازیگران نو سری ندارند. در آمده گپ شفیلد یونایتد که این موسم با قول کارش چطاق است، حمله‌ور منتخب چیلی بن بررتن را از ویلیارئال به اجاره گرفت و احتمالاً از او مغز و مویز را انتظار شدن مشکل است، زیرا مز همین حمله‌ور 0 گل در نیم سالی اخیر دارد. با خود ویلیارئال باشد بررتون ماه ایولی سال 2023 چون فوتبال بازی آزاد از بلکبرن راورز گزارش انجام داده، چطوری گفتیم بار اخیر در صف منتخب چیلی ماه ایولی سال گذشته گل زده بود. خلاص که دسته زین اخیر پریمیر لیگ انگلیا برایش کمک رسانی 24 ساله آورده است، ولی با داشتن چنین آمار اگنت های شفیلد یونایتد بر عوض سلا کلا آوردند. اطراف کارهای بازاری وطنداران فوتبال امروز گپ و کار کم بود و از این رو به کشور موزه‌داران می رویم. در کشور ایتالیا اینتر از تیم بلگیایی بریوگه تاژون بیوکنن را بر عوض 7.3 میلیون یورو خریداری کرد. بعد رسما اعلان کنی این ترانسفر جونیمین رزوری در مورد جزئیات دیگری گزارش کانادایی 24 ساله چیزی را نگفتند و برایمان کاری زیادتی هم پیدا کردند، زیرا اکنون ما را ضرور می آید تا کارهای دیگر را یک طرف مانده از پشت تاژون سرگردان به قول سر کرده گردیم.
اینتر اگر از دروازه پیش داخلی بازار شود، انیق میلان طریق دروازه دیگری رسته‌های بازار را خبر میگیرد. میلانی‌ها در پاسخ به حریفان ازلی خویش دفاعگری ورونا فیلیپو تراچانو را بر عوض 4.5 جمعی 1 میلیون یورو خریدند. بازیگر 20 ساله که در موقع حمایه و نیم حمایه بازی میکند، شرطنامه با میلانی‌ها تا سال 28 امضا نمود. اطلاع داده میشد که جانب رسانری بر ضمن پرداخت 4.5 میلیون یورو باز چند تنگه دیگر علاوه پولی میدهد. تراچانو باشد موسم جاری 18 بازی در سری آ گذرانیده، یک پرتافت گلی در نامش دارد و با همین از خود صدا بلند کرد و در دسته پیال عنوانش دادند. در پایتخت ریم قدیم باشد، دسته روما دفاعگر 18 ساله یوونتوس دین خیسن را به مهلت تا آخر موسم جاری به اجاره گرفت. خیسن تحت رقم سوم در دسته ژوزه برآمد کرده، ریمی ها از حق خریداری بازیگر برخوردار نیستند. پیشتر گفته میشد که یوونتوس اجاره خیسن را به فرزینان موافقه کرده بود، ولی فوتبال باز انتخاب به نفع روما نموده است. مهمتر از همه اینجا انتخابی ژوزه است که تا کجا او را وقتی جداکنی بازیگران صف اساسی در میان 11 گانه اساسی جای میدهد. دسته مشکل داشته دیگری از ایتالیا باشد، ناپولی می باشد که با امید برقرار کردن وضعیت دفاعگری سالرنیتانا پاسکوال ماسوکی را بر عوض 3 میلیون یورو به دست آورد. قهرمانی فعلی ایتالیا اوید گزارش ایتالیایی 28 ساله اعلان نموده سال 22 ماسوکی از صف منتخب ایتالیا دعوت شده بود و 1 دقیقه در میدان مقابل منتخب مجارستان گذرانیده بود. مهمتر از همه باز 1 دقیقه دیگر در ناپولی نگذراند و با همین مشکلات ناپولی هم از 1 به 10 افزون شوند. با ادامه سخن سر ترانسفرهای زمستانی میتوان گفت که سابق نیمه حمایتگر بارسا ایلیش ماریبا از ارب لیپزیگ با اجاره به خطافه رفت. دسته اسپانی نیمه حمایتگر 20 ساله تا آخر موسم از صف بارزاگاون را شامل تیم نموده. خودی بازیگر باشد به صف منتخب گوینه در جام ملت‌های آفریقا دعوت شده است. ماریبا به صف ارب لیپزیگ پیش از آغاز موسم 21-22 کوچیده بود و تا این دم در بارسلونا برآمد می‌کرد. همزمان در چمپیونات آلمانی ها اینتراخت فرانکفورت دومین گزارش ترانسفری زمستانی را انجام داد. این نوبت فرانکفورتی ها ساشا کلایجیچ را از وولورهمپتون تا آخر موسم به خدمت جلب نمودند. در تیم فرانکفورتی حمله‌ور استرالیایی گورگون تحت رقم 9 برآمد کرده از سال 19 تا 22 باشد. کلایجیچ در صف شتوتگارت بازی می‌نمود. موسم جاری حمله‌ور 26 ساله با 2 گل از 11 بازی پرمیر لیگ انگلیا بیرون شده است، ولی به آلمان او را البته نه برای 2 گل و 4 گل آوردند. در این کشور باید که فوتبال صفت آلمانی را نشان داد، اگر نه خودی هم باشی و قول مردم باقی میشوی. تیم فوتبالی از ساحل‌های لاجورده شاهیگری موناکو هم با دهانی باز کارهای دیگران را در بازار فقط تماشا نکرده، سابق دفاعگری PSG از وست هم یونایتد تیلا کرر را با حق خریداری به دسته شامل نمود. مانیگاسکیا فوتبال بازی 27 ساله را تا آخر موسم در صف خویش جای داده. نفری که 27 مرتبه در منتخب آلمان بازی کرده است میتواند به فرصت‌های طولانی در فرانسه اجاره نشین شود. تیم واکن هم دچار مشکل فرانسویان با نام لیون باشد رو به سمت وطنی پله نمود و از باتافاگو دروازه‌بان منتخب برزیلیا لوکاس پیری و دفاعگر ادریلسون را به عوض 6.8 میلیون یورو به دست جلب کرد. در صف تیم فرانسوی دروازه‌بان لوکاس پیری با ارزش 3.25 میلیون یورو آمده، دفاعگر ادریلسون 3.58 میلیون نرخ پیدا کرد. همچنین باتافاگو میتواند به 50% مبلغ از فروش من بعد این بازیگران دعواگر باشد. هر دوی فوتبال باز شرطنامه تا سال 28 امضا نموده. پیری به صف منتخب برزیلیا از ماه سپتامبر سال 23 دعوت می شود، ولیکن در دروازه آلیسون و ادرسون هستند. بلیون باشد دروازه‌بان ابدا احتیاطی در تیم منتخب احتمالاً نه برای گرم کردن کرسوی احتیاطی آوردند و باید که شماره توپ‌های سر داده شده را به مراتب کمتر نمود.
гап сари савдокории футболи русӣ биравад, дар ин кишвар новобаста аз пайдошавии миллионҳо электромобилҳо дар ҷаҳон пули нафту газаш ҳеҷ тамомшавиро надорад. даромади гап зениди газпром боз як бразилии дигар харид. ин навбат артурас палмейрас бар ивази 15.3 миллион евро оварда шуд ва шартнома то тобистони соли 2027 бо имкони тамдидкунӣ ба як соли дигар баста шуд. артур гимараес бо ҳамин бозигари зенит шуда нимҳимоягари 25-солаи палмейрас ахиран барои ваъдаи пули бештари петербургиҳо дар қиёс ба масрафкунои редбул брагантино баҳори соли 2023 фасли гармову соидҳои офтобрӯяи ватанро ба хунукиҳои ҷонбарори мулки паҳновари Россия иваз кард. ҳамзамон рақиби асосии зенит дар роҳи қаҳрамонӣ ва айни ҳол дастаи якуми премер-лигаи Россия Краснодар дар ҷавоби харидории гурӯҳии зенит бо нимҳимоягари такягоҳии мунтахаби Колумбия Кевин Кастаньо аз Крус Азул бо нархи $7 миллион шартнома имзо кард. нимҳимоягари колумбиявӣ ба сафи Краснодар дар ҷамъомадҳои тамринӣ дар шаҳри Дубай ҳамроҳ мешавад. мавсими ҷории чемпионати Мексика Кастаньои 23-сола 13 бозиву 1 гол ба омор гирифт, вале дар пойгаи қаҳрамонӣ муқобили зенит 1 голу 2 гол кӯмакрасон нахоҳанд буд, зеро доварони рус 1 голу 2 голро ба нафъи зенит ба назар нахоҳанд гирифт. бо сухансари пирони кор ва барҷомондагони футболӣ аз Бразилия ки як замон дар сафи ЦСКАи Москва бо як тобониву дарахшонӣ ахиран ҷойи кори нағз дар Авропо ёфтанд, то ҳол пулкоркунӣ мехоҳанд ва ҳеҷ аз футбол рафтанӣ нестанд. яке аз онҳо жӯрои 36-сола аз тими ЦСКА ва Мансити мебошад ки ба Амазонас аз лигаи дуюми Бразилия пайваст. собиқ ҳамлавари ЦСКА ва Манчестер Сити бо дастаи навкори дивизиони дуюми Бразилӣ то санаи 31 декабри соли 2024 шартнома баст. дастаи ахири Бразилии 36-сола Сеара буд. ҳамчунин ӯ дар сафи тимҳои Коринтианс, Атлетико Минейро ва Эвертон баромад кардааст. дигарӣ бошад Вагнер Лави 29-сола мебошад ки ба сафи Атлетико Гаянаенсе аз серияи Аи Бразилӣ пайваст. лав бо даста аз Гаяния шартномаи муҳлаташ то санаи 31 декабри соли 2024 имзо кард. тими Атлетико Гаянаненсе баъди анҷоми мавсими қаблӣ ба серияи Аи Бразилӣ роҳат гирифта буд. 2 соли ахир бошад Вагнер Лав дар сафи Спорт Ресифе аз дивизиони дуюми Бразилӣ баромад карда аслан вақти бозӣ дар дастаҳои Кайрат, Коринтианс, Бешиктош, Фламенго ва Палмейрас маъруф аст. бразилиони мӯйсафед агар то ҳол дар кӯмаки тимҳои миёнаҳоли ватан сина сипар карданд, собиқадори испании бо номи Мата Виселкобои ҷопониро як тараф гузошт. хуан танҳо 10 дақиқа дар чемпионати ҷопон бозӣ намуда, ҷопониҳо баъди анҷоми муҳлати шартнома қарор карданд бо испании 35-сола дигар шартномаро тамдид накунанд. Мата ба сафи Виселкоби моҳи сентябри соли 23 пайваста. дар ин фурсат чӣ тавре гуфтем, дар як бозии чемпионат танҳо 10 дақиқа дар майдон буд ва ин дақиқа дигар 20 дақиқаву 30 дақиқа ҳам нашуду испании собиқи Манчестер Юнайтед ва Галатасарой роҳ самти ватан пеш мегирад. охирин мавзӯи муҳим аз фазои трансферии футбол он аст ки саудиён ҳам феъли чиниҳоро таҷриба мекунанд. ба гуфти дигар тимҳои саудӣ дар қиёс ба харидои тобистонӣ зимистон ҳеҷ харидорие анҷом намедиҳанд, зеро ПИФ ё худ фонди давлатии сармоягузории ин кишвар дар трансферҳо маҳдудиятҳои хоса ҷорӣ намуд. фонди мустақили арабистони саудӣ ки 4 бошгоҳ Ал-Ҳилол, Ал-Наср, Ал-Иттиҳод ва Ал-Аҳлиро сарпарастӣ мекунад, дар трансферҳо маҳдудият ҷорӣ кард. иттилоъ медиҳад АС. бидуни кӯмаки ин фонд тимҳои саудӣ харидории бузург анҷом дода наметавонанд. ҳар як бошгоҳ худ қарор мекунад ки дар моҳи январ дастаро пурқувват намоянд ё на, вале дилхоҳ харидорӣ ҳам бояд ки ба талаботҳои қатъӣ мувофиқат намоянд. бояд ишора намуд ки тобистони соли 23 дастаҳои саудӣ баҳри хариди бозигарони нав $875.4 миллион масраф намуданд ва ин ҳам дуюмин натиҷа дар ҷаҳон аст. вале чӣ тавре аз аломатҳои навин аз зумраи гилаи Бенземаву гирияи Фирмино бо Хендерсон
و محدودیت‌های نوین شیخانه گفتن ممکن است که موسیقی در بیابان زیاد صدا نداد. با چنین رنگ گرفتن کار راندن نیمار لنگ و رونالدوی پرغرور هم از کشور افسانه بیابانی از احتمال دور نیست، زیرا هرچند میلیاردی دیگر هم مصرف نکنی پله و مارادونا دیگر هیچ وقت در ملک عرب به دنیا نمی آید و شیخان زیرک هم به زودی این را پی بردند. این بود پایان برنامه ترانسفر در عمل. تنسیت و پولدار باشید.